Bonjour, on va continuer la série d'exercices de la physique nucléaire des nationaux pour les sciences maths. Aujourd'hui, on a national 2011. Donc, on a l'exercice 1, 2 points, datation pour la part, datation par le carbone 14. Toutes les plantes absorbent le carbone C qui se trouve dans l'atmosphère, le carbone 12, le carbone 12 et le carbone 14, à travers le dioxyde de carbone de telle sorte que le rapport du nombre des noyaux de carbone 14, le N14,0, à celui des noyaux de carbone N, C0, dont les plantes restent constantes durant leur vie. Donc, on a le nombre de carbone 14 sur le nombre de carbone en général est égal à 1,2 10 à puissance moins 12. Le carbone 12 et le carbone 14 sont des isotopes du carbone. Et dans le nombre de carbone en général, c'est le nombre de carbone 14. Donc, le rapport durant leur vie, les plantes, etc., ou les êtres vivants en général. Le rapport du carbone 14 sur le carbone en général, ça sera constant. 1,2 10 à puissance moins 12. ولكن البلانت ملي تتموت ولا l'être vivant ملي تيموت هذا لو رابور تيبقى تيديمينيا à cause de désintégration du carbone 14. Donc, à partir de l'instant où la plante meurt, ce rapport commence à diminuer à cause de la désintégration de carbone 14 qui est un isotope radioactif. Donc, كما قلنا قبيله إذا ملي تتموت هذه البلانت دونك هذا الرابور تيبقى تيديمينيا حيت لو نومبر ديال الكربون 14 تيبقى تيديمينيا حيت يوقع له ديزانتيغاسيون. Très bien. Donc, attaque les données. Demi-vie de carbone 14 il est demi est égal à 5730 ans. Avec la masse molaire de carbone, attaque la constante d'Avogadro Na et attaque un nom, chaque seconde, et le noyau de carbone 14 est radioactif état moins. Qu'est-ce que ça veut dire radioactif état moins? C'est-à-dire une désintégration d'IRO, c'est fait l'émission de l'électron 0 moins 1. Sa désintégration donne un noyau YAZ. مزيان هنا عطاك واحد diagramme ديال n en fonction de z. حنا تعرفوا الدياغرام ديال n لو نومبر ديال لي نوترون en fonction du nombre ديال لي بروتون تسمى diagramme de Segri. هنا عطاك غير واحد لابارتي من diagramme de Segri. مزيان اذا غادي نشوفوا هنايا الدياغرام دو سيغري كيفاش نخدموا معاه. غير واحد المساله ان كل اليمون اذا عندك هاد الكولون هادي ديال الازوت تتميز بواحد لو نومبر z ايكال 7. هنايا عندنا كولون دو كربون le nombre de protons égale à 6. هنا عندك البور le nombre de protons ديالو هو 5. إذا chaque élément تيكون تيتميز بهذا le nombre de protons. يعني إلا حددتي z on peut déterminer l'élément. مثلا z في واحد l'équation جاتك 6 c'est-à-dire أن l'élément اللي نتج هو الكربون. La même chose pour 5. إلا جاتنا z égale à 5 c'est-à-dire أن l'élément produit هنا هو البور B. Donc, je les questions. Donc, on a partie de là, la figure 1 donne une partie de diagramme de Segri N, Z ou Zn. Ou A1, écrire l'équation de la transformation nucléaire de carbone 14 en déterminant le noyau fils Y à Z. Et dans le cas قبيلات قلنا بأن le carbone 14 est radioactif bêta-, c'est-à-dire à l'émission de l'électron 0-1. Donc, le carbone 14, 6, et le carbone 14, Z égale à 6. Donc, le carbone 14, 6 donne Y à Z plus l'électron 0-1. Pour déterminer A et Z, on va faire les lois de Soddy. Donc, 14, ça se conteste avec le A plus 0, c'est-à-dire que le A est à 14. Ou 6, ça se conteste avec Z moins 1. Donc, Z, ça se conteste avec 7. Je dis 7 moins 1, ça se conteste 6 ديال le carbone 14. Donc A هي 14 et Z هي 7. وشكون هو اللي Z ديالو ايكال 7 الا جيتي تشوف هنايا هو الازوت. دونك النوايو فيس هنايا هو الازوت 14 7. دونك ليكواسيون غادي تكتب في التالي. دونك الكربون 14 6 دون لازوت 14 7 بلس واحد الالكترون 0 موز. هذا بالنسبه للكيسيون الاولى. الكيسيون الثانيه قال لك لا ديزانتيغاسيون دو كربون de noyau de carbone 11,6 donne un noyau de bord A'Z'. إذا Z' غادي نجيب لها مياش من diagramme de Segri. إذا حيت البور le nombre de Z ديالو هو 5 quel que soit هذا le bord.
كاع لي زيزوتوب ديال لو بور غيكون عندهم ميم زد اللي هو 5 سيتادير ان زد بريم تكون هي 5 اذا الكربون 11 6 غيوقع له ديزانتيغاسيون غادي يعطينا البور ا بريم 5 تكون زد بريم هي 5 مزيان اذا ندير كونسيرفاسيون ديال لا شارج 6 خصها تكون تساوي لنا 5 بلس واحد زد ديال البارتيكول اللي غادي يوقع على ليميسيون اذا ديك البارتيكول زد ديالها خصها تكون 1 باش 5 بلس 1 تساوي لنا 6 ديال الكربون باش يوقع الكونسيرفاسيون ديال لا شارج مزيان شنو هي البارتيكول اللي تيكون عندها بلس 1 حيت قلنا 5 بلس 1 باش تعطينا 6 ديال الكربون البارتيكول اللي كاينه بلس 1 كاينه بارتيكول وحده هي البوزيترون سيتادير ان كربون 11 6 est radioactif bêta plus. Bêta plus. Le bêta plus, c'est une émission des positron 0 plus 1. إذا قلنا Z prime جبناها من diagramme de Segre هي 5 حيت tous les isotopes ديال البور Z ديالهم يطير 5. اكتشفنا بأن البارتيكول اللي غادي تجينا هي لي بوزيترون 0 بلس 1. دونك دابا نديرو الكونسيرفاسيون ديال لا ديال لا ماس pour déterminer la prime. Donc, le 11, ça se peut égal à prix plus 0. Donc, à prix, تكون هي 11. Donc, la particule phi, le noyau phi اللي غادي تجينا هنايا هي البور 14 هنايا تجينا 5 14 5. إذا زد بريم جبناها من الدياغرام ديال سيغري dans la conservation de la masse pour déterminer A prime. Donc, à écrire l'équation de cette transformation nucléaire en déterminant A prime et Z prime. On a Z prime est 5 d'après diagramme de Segre ou la prime, on dit la loi de conservation de la masse. Donc 11 est égal à A prime plus 0, donc la prime a J à 11. Donc 11, 5. À l'aide du diagramme d'énergie représenté dans la figure 2, d'abord la figure 2, attaque diagramme d'énergie. Le diagramme d'énergie, je ne l'énergie de liaison du noyau. Au coup d'arrêt, ça l'énergie produite. Il abrité إذا هنا في الوسط يكونوا لي رياكتيف هنا لي نيوكليون والتحت يكونوا لي برودوي إلا بغيتي لينيرجي دو ليزون ديال الرياكتيف تدير لينيرجي ديال لي نيوكليون موان لينيرجي ديال لي رياكتيف إلا بغيتي لينيرجي دو ليزون ديال لي برودوي تدير لينيرجي دو ليزون ديال لي نيوكليون موان لينيرجي دو ليزون ديال لي برودوي إلا بغيتي لينيرجي برودوي دو لا رياكسيون تدير لينيرجي ديال لي برودوي موان لينيرجي ديال لي réactifs. Et la valeur absolue, c'est-à-dire l'énergie des réactifs moins l'énergie des produits, c'est-à-dire la valeur absolue de l'énergie produite. C'est moins l'énergie légère. Donc, de 1, quand trouver l'énergie de liaison par nucléon, le diagramme d'énergie, c'est-à-dire l'énergie de liaison de noyau. Ou sur le par nucléon, à travers deux noyaux, l'énergie de liaison de noyau, c'est-à-dire l'énergie de liaison par nucléon. Deux noyaux de carbone 14. Carbone 14 est le réactif, donc on a l'énergie des nucléons, l'énergie des réactifs, avec l'énergie de liaison, deux noyaux de carbone 14. On a 14, avec l'énergie de liaison par nucléon. De deux, on trouver la valeur absolue de l'énergie produite par la désintégration d'un noyau de carbone 14. Et la valeur absolue, c'est-à-dire ce compositif, l'énergie produite. L'énergie produite, je ne sais il y a les produits moins les réactifs, négatif. La valeur absolue de l'axe. L'énergie de liaison, l'énergie des réactifs moins l'énergie des produits avec la valeur absolue de l'énergie produite. Donc, 3, partie on veut déterminer l'âge d'un morceau de bois très ancien. Pour cela, on prélève à un instant T un échantillon de masse M est égal à 0,200 15 grammes, on trouve que cet échantillon donne 1,40 désintégrations par minute. Et dans l'attaque, le nombre de désintégrations par minute, on peut déduire le nombre l'activité de le bois très ancien. Et dans l'A, il y a le nombre de désintégrations par seconde, ou attaque le nombre de désintégrations par minute. C'est-à-dire, il a divisé 1,40 par 6, par 60, on a le nombre de désintégrations par seconde. Les a des attaques, l'activité d'un échantillon. Il est très ancien. On considère que ces désintégrations proviennent uniquement de carbone 14 qui se trouve dans l'échantillon étudié.
On prélève d'un arbre vivant un morceau de même masse de l'échantillon précédent, m est égal à 0,295 grammes. On trouve que le pourcentage massique de carbone dans ce morceau est 51,2%. إذا علاش خداو arbre vivant واحد morceau ديال le bois من arbre vivant باش منها نجيبوا ال A0. إذا ال A0 c'est-à-dire A t égale à 0 يعني A t égale à 0 هي في الوقيته اللي تيموت فيها l'être vivant. هنا تيلعبوا على لي زار دونك الوقيته اللي غادي يقطعوا فيها arbre vivant تما هذيك هي ال A0 تقدر من تما تجيب ال A0. اما ال A اللي قلنا غادي نجيبوها من هاد لو نومبر هادي ديفيزي بار 60 هذيك راه ال A في هاد لانستون ديال هاد لو بوا تري اونسيان. مزيان عطاك هنا واحد البورسونتاج ديال الكربون الا ضربتي في لا ماس توتال لا ماس توتال ديال هاد المورسو ديال لو بوا غادي تعطيك لا ماس ديال الكربون اون جينيرال. لا ماس ديال الكربون اون جينيرال ملي تقول لا ماس ديال الكربون اون جينيرال يعني الكربون 12 والكربون 14 لي دو اون ميم طون هو الكربون اون جينيرال هنا نتفقوا عليه صافي. اذا هاد البورسونتاج في هاد لا ماس هادي غادي تعطيك لا ماس ديال الكربون اون جينيرال فيه الكربون 12 والكربون 14. مزيان بالنسبه ل 3 قال calculer le nombre de noyaux de carbone C. اذا ملي نقول الكربون C يعني الكربون اون جينيرال et le nombre de noyaux de carbone 14 dans le morceau qui a été prélevé de l'arbre vivant. إذا قال لك حسب لي le nombre de noyaux de carbone. إذا pour calculer le nombre خصنا la masse ديال الكربون باش نديرو la masse de carbone sur la masse molaire fois le nombre d'Avogadro. هذه القاعدة هذه pour calculer le nombre ديال الكربون en général. C'est-à-dire غادي نحتاجو la masse de carbone. Pour déterminer la masse de carbone تناخدو la masse ديال le bois ديال ليشورتيون ديالنا ديال لو بوا نضربو في البورسونتاج ديال الكربون غادي يعطيك لا ماس ديال الكربون. هذيك لا ماس ديال الكربون غنديفيزيوها بار لا ماس مولير ديال الكربون. حنا تعرفوا لا ماس مولير ديال الكربون هي 12 فوا لو نومبر دافوغادرو فوا لو نومبر دافوغادرو غادي يعطيك لو نومبر ديال الكربون اللي كاين في هاد ليشونتيون. صافي puis قال لك déterminer le nombre de noyaux de carbone 14 dans le morceau qui a été prélevé de l'arbre vivant. عندنا هذا لو رابور اللي هضرنا عليه في المقدمه هنايا. هذا لو رابور هو لو نومبر ديال الكربون 14 سور لو نومبر ديال الكربون اي ايكال 1.2 10 بيسونس موان 12. عندنا دابا لو نومبر ديال الكربون اللي جبناه من لا ماس اللي خدينا فيها البورسونتاج فوا لا ماس ديال لو بوا. البورسونتاج فوا لا ماس ديال لو بوا غادي يعطيك لا ماس ديال الكربون اون جينيرال. كنا غادي نقسموا على لا ماس مولير فوا لو نومبر دافوغادرو يعطيك لو نومبر دو كربون. سيتادير عندك لو نومبر دو كربون تقدر تستنتج اضرب هذا النومبر دو كربون في هذه لا كونستانت هذه غتعطيك لو نومبر ديال الكربون 14 ا تي ايكال 0. اذا هذاك لو نومبر في هذه الكونستانت غتعطيك لو نومبر ديال الكربون 14. مازال هي اللي طلب منك هنا لو نومبر دو نوايو دو كربون 14 دون لو مورسو كي ا ايتي بريلفي دو لارب فيفون يعني لو نومبر دي كربون 14 ا تي ايكال 0. مزيان بوي قال لك ديتيرميني لاج دو مورسو دو بوا اونسيان. اذا باش بو ديتيرميني لاج عندك هنايا لاكتيفيتي ديالو ديال هذاك المورسو في ذاك لانستون تي تري اونسيان. مزيان اذا عندك الا ديالو اذا الفو جوست ديتيرميني الا 0. الا 0 هي لامدا في الان 0. الان 0 دي كربون 14 حيت حنايا ليليمون راديو اكتيف اللي عندنا في هذا ليكزارسيس هو الكربون 14. اذا خصنا الا 0 ديالو الا 0 تو سامبلومون هي لامدا في الان 0. فين هي الان 0 هي اللي حسبنا في ليكزارسيس 3 ان 0 ديال الكربون 14 غنضربها في اللامدا غتعطينا الا 0. وهذه اللي غادي نقسمها على 60 حيت هنا بار مينوت حيت لاكتيفيتي خصها تكون بار سكوند. الا ديفيزينا بار 60 غادي تعطيك لا واحد لانستون تي. وهذا لو نومبر هذا اللي ضربته في اللامدا اللي حسبنا في 3 غادي تعطيك الا 0. دونك عندك الا وعندك الا 0. غدير الا ايكال ا 0 اكسبونسيون موان لامدا تي. لامدا ملي غنجيبو لامدا حنايا لامدا نورمالمون راه عطاك تي ان دومي هنا في لي دوني ديال الكربون 14. لامدا تساوي الان ان جوست سور تي ان دومي. غتخليها بالاون باش لانستون اللي غادي نحسبو غادي تخرج لنا ولا لاج اللي غادي تحسب راه غادي يخرج لنا حتى هو باش بالاون. اذا ملي تيسولك على لاج راه هي داك لانستون اللي كاينه في لي زيكسبرسيون اللي عندنا في الكور. ملي تنديرو ا ايت ايكال ا 0 اكسبونسيون موا لامدا تي داك تي راه هي لاج. اي تيبدل لك السميه فاطمه يقول لك لانستون دو مورسو دو بوا اونسيان
تيقول لك l'âge ديالو هي داك l'instant t, c'est-à-dire il faut déterminer داك l'instant t. Donc on va faire A est égal à A0 exponentielle moins lambda t. قلنا A غادي نجيبوها من هنا. هو le nombre des intégrations par seconde, c'est-à-dire il faut diviser هذه par 60 غتعطيك ال A. ال A0 غادي نديرو لامدا فوا ال N0. ال N0 راه ديجا ديترميناها من 3 1 غتعطيك ال A0. Donc A est égal à A0 exponentielle moins lambda t. تدخل l'exponentiel باش تحيد l'exponentiel. تدخل ln باش تحيد l'exponentiel. غتجيك ال ln ديال A sur A0 est égal à moins lambda t. وتخرج من تما t. غتخرج من تما t. لامدا قلنا هي ln de 2 sur T12. C'est ça. هكا تدخل من هنا. إذا ملي تيسولك على لاج c'est-à-dire هي l'instant t اللي كاينه في لي زيكسبرسيون. إما في n est égal à N0 exponentielle moins lambda t, إما A est égal à A0 exponentielle moins lambda t. مزيان. غير l'expression ديال A est égal à A0 exponentielle moins lambda t ما غاديش تكتبها له ديريكتومون. غديرو d'après loi de décroissance radioactive. عندنا ال n est égal à N0 exponentielle moins lambda t وتضرب les deux côtés fois lambda باش تخرج في A est égal à A0 exponentielle moins lambda t. ال A هي لاكتيفيتي ديال ليشانتيون في واحد الانستون تي قديمه والA 0 هي لامدا هي لاكتيفيتي هي لامدا فوا ان 0 هي لاكتيفيتي ديال ليشانتيون على انستون تي ايكال 0 يعني في الوقيته اللي تتقطع فيها داك لا فيفو في الوقيته اللي غادي تموت فيها داك لا فيفو تما تنجيبو الA 0. هو قال لك في الكيسيون 3 1 كالكولي لي نومبر. علاش كالكولي لي نومبر؟ كالكول لو نومبر باش تستنتج من خلال لو نومبر لاكتيفيتي ديال ليشانتيون حيت لو نومبر n0 ديال كاربون 14 غادي نحسبو هنايا عندنا ضربناه في اللامدا واللامدا قلنا هي n جو سور T1 حيت هو عطاك T1 ما عطاكش اللامدا. الا ضربتيه في لو نومبر اذا غتجيك n جو لامدا في لو نومبر هي لاكتيفيتي A0 ولامدا قلنا هي n de 2 سور T1. دونك بوغ سوليسيون هنايا بالنسبه للكيسيون الاولى écrire l'équation de la transformation nucléaire de carbone 14 en déterminant le noyau fils Y. Donc, le carbone 14, 6, et donc C14, 6, c'est un YAZ plus l'électron 0-1. Parce que l'électron, le carbone 14 radioactif est à moins, c'est-à-dire l'émission de l'électron. D'après le loi de Saudy, on dit A égale 14 et Z égale à 7. C'est-à-dire que le noyau fils, c'est l'azote. Parce que Z égale à 7, c'est l'azote. عندهم Z égale à 7, c'est-à-dire l'azote. Donc l'équation radioactive, carbone 14, 6 donne l'azote 14, 7 plus l'électron 0, moins 1. La désintégration du carbone 11, 6, à le bord, c'est l'élément de bord, A', Z'. L'élément de bord selon le diagramme de Segri, Z est égal à 5, donc Z' est égal à 5. L'équation du carbone 11, 6, ça s'appelle bord A', 7, 5. Le positron 0 plus 1. Le positron 0 plus 1. La loi de conservation de la charge. 6 Z' qui est 5 plus l'inconnu. L'inconnu c'est plus 1. 5 plus 1 c'est 6. Donc avec plus 1, nous avons le positron. La loi de conservation de la masse. Donc 11 c'est A' plus 0. C'est-à-dire qu'on a A' est égal à 11. 0 ديال البوزيترون. Donc l'équation هتكون هي الكربون 11 6 donne البور 5 لتحت 11 لفوق plus البوزيترون 0 plus 1. Diagramme de Segri, قلنا l'énergie de liaison par nucléon قدام الدياغرام on peut déduire juste l'énergie de liaison de noyau. قال لك الكربون 14 réactif c'est-à-dire ناخذوا l'énergie ديال les nucléons moins l'énergie ديال les réactifs. avec l'énergie de liaison du carbone 14. On va diviser l'énergie par 14 par A pour donner l'énergie de liaison par nucléon. C'est le calcul ديالك. بالنسبة l'énergie de liaison de carbone 14 il y a 99,1 mégaélectronvolts. On divise par 14 pour donner l'énergie de liaison par nucléon. On dit 7,08 mégaélectronvolts par nucléon. بالنسبه لدو قال trouver la valeur absolue de l'énergie produite. On a l'énergie produite il y a une réaction تنديروا l'énergie ديال les produits moins l'énergie ديال الرياكتيف. الا درنا هذه الميثود هذه جينا نيجاتيف بغا la valeur absolue تدير l'inverse. l'énergie ديال الرياكتيف moins l'énergie ديال les produits باش تجيك بوزيتيف هي 2,8 ميجا الكترون فولت. 2,8 ميجا الكترون.
تقدر دير لي برودوي موان لي رياكتيف ومن بعد تعطيك دلتا او ومن بعد دير لا فالور ابسوليت ترجع بوزيتيف. 3 عطاك لا ماس ديال واحد ليشونتيون، عطاك 1,4 لو نومبر ديال ديزانديكاسيون بار مينوت، قلنا نديفيزيوها بار 60 باش تعطيك لاكتيفيتي ديال ليشونتيون في واحد الانستون تي. عطاك هنا لا ماس ميم ماس، اذا ملي تنبغيو نخرجوا لو نومبر ولا لاكتيفيتي اكسيتيرا خص لا ماس ديال ليشونتيون اللي تنديروا له ليتود تكون هي ميم ماس ديال ليشونتيون ديال داكشي اللي اتيغال زيرو، خص يكون عندهم ميم ماس. عطاك البورسونتاج دو كربون اون جينيرال، يعني كربون 12 وكربون 14 البورسونتاج ديالهم هو هذا. الا ضربناه في لا ماس غتعطيك لا ماس ديال الكربون اون جينيرال فيه الكربون 12 وكربون 14. ومن لا ماس اون بو ديدوير لو نومبر ديال لو كربون اون جينيرال هي لا ماس ديال ليشونتيون، البورسونتاج فوا لا ماس غتعطيك لا ماس ديال الكربون. هذيك لا ماس ديال الكربون سور لا ماس مولير فوا لو نومبر دافوكادرو تعطيك لو نومبر ديال الكربون اتيغال زيرو بيان سور، حيت هاد لي دوني اللي عاطيك هنايا من لا فيفون. صافي مزيان. من بعد قال لك هنايا لو نومبر ديال الكربون، دونك لو نومبر ديال الكربون قلنا دير لا ماس سور لا ماس مولير فوا لو نومبر دافوكادرو. لا ماس ملي غادي تجيبها هي ماشي هاد لا ماس هادي، هي هاد لا ماس هادي فوا البورسونتاج، حيت ليشونتيون ديال لارب غادي يكونوا دوطخ اليمون من غير الكربون، غادي يكونوا بليزيور اليمون كلهم داخلين هنايا. بغينا حنا غير لا ماس غير ديال الكربون، تاخذ هاد البورسونتاج في هاد لا ماس تعطيك لا ماس ديال الكربون جوست الكربون. هذيك لا ماس تقسمها لا ماس مولير فوا لو نومبر دافوكادرو تعطيك لو نومبر ديال الكربون اون جينيرال داخل فيه الكربون 12 والكربون 14 هي 7.58 10 à puissance 21. مزيان. قال لك لو نومبر الثاني هو لو نومبر دو نوايو دو كربون 14، غادي تمشي قلنا لهاد الرابور. اذا لو نومبر دو كربون 14 الا بغيتيه في لانستون تي ايكال زيرو تاخذ هاد لا كونستونت تضربها في لو نومبر ديال الكربون اللي حسبنا ديجا، دونك كتجيك هي 9.1 10 à puissance 9. اذا لو نومبر ديال الكربون 14 à l'instant t égale à 0 هي 9.1 10 à puissance 9. هذاك لو نومبر اللي خرجنا هنايا غادي نضربوه في اللامدا غادي تعطينا الا 0. اذا لو نومبر دو كربون 14 ا تي ايكال 0 فوا لامدا غتعطيك الا 0. غتقول لي لامدا ما عنديش، عندك تي ان دومي، دونك غدير ال ان جوست سور تي ان دومي غتخرج لنا الا 0. صافي اون فوا تخرج الا 0 ومن هذا لو نومبر غادي ديفيزيها بار 60 غتعطيك الا، غدير ا ايت ايكال ا 0 اكسبونسيال موان لامدا تي. ولكن كنكون هاد الريلاسيون ما تحتاجوش ديريكتومون سولون لا لوا de décroissance radioactive, n est égal à 1 0 exponentielle moins lambda t. الضرب لي دي كوتي في اللامدا غتطيح في ا est égal à 0 exponentielle moins lambda t. هضرنا على الا منين نجيبها، هضرنا على الا 0 منين غادي تجيبها. دونك من هاد ليكواسيون غتجيك الا سور ا 0 est égal à exponentielle moins lambda t. غدير ln pour éliminer l'exponentielle. ln ديال a sur a0 est égal à moins lambda t. صافي لامدا كذلك غادي تديها لوتر كوتي باش يبقى لك تي بوحدو. واللامدا قلنا هي جوست سور تي ان دومي. غدير الكالكول ديالك غتخرج لك تي ايكال 3340 اون. اذا خرجنا بالاون باش تخرج لانستون تي بالاون خصك تخلي تي ان دومي بالاون، حيت راه عندك تي ان دومي هنايا ديال كربون 14 هي 5730 اون، غتخليها بالاون غتخرج لك لانستون تي باش بالاون. وهذيك لانستون تي هي لاش ديما يسولك على شي حاجه عندها علاقه بالوقت، هي داك لانستون تي اللي كاينه تما في لي زيكواسيون. مزيان. اذا نتمنى تكون فدتكم في هذا الفيديو هذا، نتمنى لكم التوفيق حتى الفيديو الجاي ان شاء الله. تبارك الله.